ركبنا. انا طبعا ارهابي بالنسبة لهم، دقن وعمامه. ركبوني اخر كرسي في الطيارة، يعني مني والمطبخ على طول، ما وراي كرسي، اخر كرسي. على اساس اني يعني ما اخطف الطيارة ولا اعمل مشكلة ولا كذا. وزملائك ربعك اللي معاك؟ ما لقوا حجز، جو بعد اسبوع، جو بعد اسبوع. وانت لحالك رحت؟ لحال، الله معي ان شاء الله، معي كان الله معي. نعم، الله معك. اول ما قامت الطيارة كده كده، لسه ما اخذت ال range يعني تمشي، لا لسه في بروم بروم، المحرك، واحد من المحرك وقع، انكسر، وقع في الواطه، طاح في الواطه، قتل ست نسوان كانوا في الشاطئ مال لوس انجلوس على ال beach. الله اكبر، كيف ده؟ فالكابتن زعلنا. We lost one of our engine. We should get back to Los Angeles. مش عارف ايه، طلينا فهمنا انه هو لازم يرجع المطار لوس انجلوس، ولكن قبال ما يرجع لازم يفضي بنزين. فضلنا ساعة ونص لافين في السماء، ساعة ونص نفضي في البنزين. في الفترة الساعة ونص دي لو رميت إبرة في الطيارة تسمعها. ما في واحد قاعد بيغم. بين عليهم. خالص. وال 349 راكب معنا ال 50. والله يا احباب، والله يا احباب، 349 راكب كلهم بالوا على روحهم كلهم، ها؟ والطياره عامله كدي كدي، مطرح البنزين هنا والمحرك المكسور هنا، وهو عاملها كده ويلف بيها كده، وانا قاعد وين؟ هنا، والبول ده من هنا، من هنا جاي وين؟ هنا. كل ال 349 بوله. شوفوا التشكيل، عشان هذا اللي يقول لك تشكيل، التشكيل في الورق. لا، نحن نوريك الميدان يا حميدان كيف التشكيل. فانا قاعد كده طبعا رافع رجلي من البول تحت، خدت ركبي ده على الايه؟ على المقعد، ظهر المقعد الوراني. ايش باين؟ لباسي، شكلت باللباس وانا قاعد جنبي، هو قاعد جنبي ومرته المصري القبطي، الشخة نازلة من المنطلون وداخل هنا في الشراب ونافخة الجزمة، ما ملت الجزمة، وانا رافع رجلي. وانا قلت ايش؟ اكون انا في عمل الدعوة، اذا جاني الموت اكون انا في ايه؟ في عمل الدعوة. بديت اشكل بقى. إيه، لازم تشكل. في بول، في بول هنا، بشوف في بول هنا، في بول، ما في بول. ليش؟ عشان هنا في لا اله الا الله محمد رسول الله. لا اله الا الله محمد رسول الله، مش كلام على الكراسي في السماء فوق، والبنزين طاير من هنا والمحرك واقع من هنا والبول من تحت، وانا شكلهم بايه؟ بالماسك. شوف في حاجة، بص ما في، خلص. ليش؟ انا متاكد اذا تنفجر الطيارة دي اموت ادخل الجنة direct من غير حساب ولا عذاب. يلا قل لا اله الا الله محمد رسول الله. لا اله الا الله. محمد رسول الله. وانت يا وليه قل لا اله الا الله محمد رسول الله. الاسلام بني على خمس: شهادة لا اله الا الله رسول الله، والصوم والزكاة والكذا، والايمان ان تؤمن بالله. ما انا برضه كنت خايف. ان تؤمن بالله وملائكته وكتبه ورسله، والخروج في سبيل الله، ومشايخ الهند وباكستان. ست صفات. الصفة الاولى لا اله الا الله محمد رسول الله الموجودة هنا الحمد لله. كيفية الحصول بفضيله الصفة، الصفة الثانية الصلاة ذات. انا شغال اوتوماتيك على اساس انه الطيارة ممكن تنفجر في اي لحظة اموت، فانا اكون في ايه؟ في بيان. في عمل الدعوة يا اخوي. شغال لين ايه؟ فضينا البنزين كله ونزلونا في المدرج الاحتياطي. زين، ومطار لوس انجلس. شوف العجيبة، احنا جوا الطيارة وشايفين نفسنا في السماء جوا الطيارة. في طيارة ثانية مالت ال CNN بتصور الطيارة دي عشان تجيب الخبر fresh. عنده طيارة سقطت في لوس انجلوس وهي بتصورها، وحتى لما تقع في الواطي، يعني خبر جديد. احنا بنشوف ال CNN ال broadcasting بتاعها في التلفزيون بتاع الطيارة اللي احنا راكبينها. عايزين ياكلوا، عايزين نموت عشان يعملوا ايه؟ خبر fresh. وانا رافع رجلي والبول. اول ما نزلت الطياره، الطيارة لما تنزل وتجي تقيف مش بتفرمل كده؟ فرملت كده، البول ده كله راح للكابتن قدام، لشغم تلشيغ. ولا واحد فين قال يا عيسى ابن مريم، ولا ما عندهم دين. نزلنا انا المصري والمصريه. ها يا حبيبي، تمام؟ قال لي لا، مش تمام. كيف؟ كيف مش تمام؟ مش انت هسه قلت لا اله الا الله محمد رسول الله؟ قال لي ده فوق.